چاولا ۽ اسان اڄ هتي اڪٺا ٿيا آهيون آشا چاند ديدي جي گهر ۾ هر مهيني جي جيڪا ليڊيز ميٽنگ هوندي آهي ان ۾ ۽ اڄ اسان ان ۾ هڪ ايجنڊا رکيو آهي گيم ڪرڻ جو. ان گيم ۾ اسان سڀني ليڊيز وٽ واري واري سان پيپر چٽس جو بائول گهمائينداسين. هر ڪا ليڊيز ان مان هڪ چٽ کڻندي. ان چٽ تي الفابيٽ لکيل آهي سنڌيء ۾. ان الفابيٽ تي هر ڪنهن کي ٽيهن سيڪنڊن جو ٽائيم ملندو. انهن ٽيهن سيڪنڊن ۾ انهن کي جيترا به اکر هو چئي سگهن پر اهو الفابيٽ يوز ٿيڻ کپي. اسٽارٽ ۾ اچي، وچ ۾ اچي يا آخر ۾ اچي. جنهن جيترا وڌيڪ اکر چيا ۽ جيترا ڪريڪٽ اکر چيا that will be the winner. يا ڪهڙو الفابيٽ آ؟ منهنجو الفابيٽ آهي ڪ. هي قلم واري ڪ. ڪاف قلم واري ڪ. قلم قلم. ها. وڏو ڪاف قلم. ها وڏو ڪاف قلم. ڀئي ڪاف سنڌيء ۾ ڪ ٻه ٿينديون آهن هڪ ڪتي واري. ڪتي واري ۽ ٻي ٿيندي آهي قلم واري. قلم واري. ڪ ڪتي واري به ڏيکاري هنن کي. جيئن توهين جڏهن هندي سکندا آهيو ته هنديء ۾ ڪ هڪڙي آهي پر سنڌيء ۾ ڪ ٻه آهن. اوڪي let's start هاڻي ٻڌاء ڪ تي. ڪ سان قلم ٿيندو آهي. قلم سان اسان لکندا آهيون. سي ٽو هر. ڪ سان قدم. قدم. وڏو ڪاف قدم ۾ يوز ڪندا آهيون ۽ ڪتاب ۾ به ننڍو ڪ ٿيندو آهي. ڪ سان قرب. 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 قرب ۾ قرب ۾ به وڏو ڪاف. قاعدو، قابو، مقابلو، مقدر، قدر، موقعو. ۽ ٻيا به گهڻيئي اکر آهن. هي ته جسٽ ايگزامپل آهي. توهان هي پنهنجو شبد ڀنڊار ڀرجو ته جيئن ٻئي دفعي توهان کي ڪتب اچي. اڇا نيڪسٽ. ٻيو ورڊ. نيڪسٽ تون ٻڌاء هن کي ٻيو ڏي هڪڙي چٽڪي. ڪرشما ٻيو ورڊ ٺاهيو ته. ها خلق به برابر آهي. خلق به آهي. نه نه اهو الڳ ڪر. هيء ڏ. It's ڏ. ڏ، ڏ. ڏ. ڪيترا آهن اکر؟ ها. ڏهه، ڏيڏر، ٽنڊڻ، نه، ڏڪڻ. ڏڪڻ ڪريڪٽ. ها، ڏڪڻ. ٻيو؟ ڏهي. ڏڌ برابر آهي. ٻيو ڪو آهي اکر ته ٻيا به آهن. رپيٽ ڪونه ٿا ڪن. ڏهه ٿي ويو. ڏيکار، ڏس، ڏاڏي، ڏاڏي، ڏاڏو. ڏيڏر، ڏڌ، وڏو، ڏاڍو، مڏو، ڪڏهن. هڪ مان ايڊ ٿي ڪرڻ چاهيان ڏامر. اهو الفابيٽ منهنجو الفابيٽ آهي ڇ. ڇ سان ٿيندو آهي سائين جهوليلال، ڇرڪي، جهنڊ. جهلمل. جهلمل ٺيڪ آهي. جهلمل اوڪي آهي. جهرمل جهلمل ٺيڪ آهي. جهرڻو. جهرڻو برابر آهي. جهنڊو. جهڙو، جهومڻ، جهومر. ڪهڙو الفابيٽ؟ منهنجو شبد آهي ڀ. ڪهڙي ڀ آهي ڏسان؟ ڀ وڏي واري. ڀ وڏي اوڪي. ڀ سان ڀاڀي، ڀئيا. ڀاڀي ڀئيا ۽ ٻيو. ڀ ڀئيا ته ڀ ننڍي. اوڪي هندي اکر. ڀ ڀولا، بيهڻ. نه بيهڻ از وٿ ننڍي ب. ننڍي ب. بي بلا واري ب سان بيهڻ ايندو آهي. اڇا. ب ي زير بي. ي ي. ڀت. ڀت هيلپ لائن ڪر سگتي هين. وڏي ب سان ڀڄن ٿيندو. ڀڄن ٿيندو. ڀڄن ايندو ڀنڊار. ڀنڊار. ڀاڪر، ڀرمار. ڀرمار ٿيندو. ڀرمار. ڀرمار جي معنيٰ خبر؟ برهم از هندي. ها. ڀرمار معنيٰ لفظن جي ڀرمار ڪئي. ف. منهنجو شبد آهي ف. ڪهڙي؟ ف. ننڍي آهي وڏي آهي؟ هڪ ڊاٽ آهي ڪي چار؟ هڪ ڊاٽ. ها. ها ته فانوس. ڊاٽ ئي ڪٿي آهي؟ هي فانوس. اڇا هن ۾. ها اوڪي هاڻي اسٽارٽ. چئو هاڻي. ف. ڦيٿو. نه. چار نقطا آهن. ف سان فانوسو. ها فانوس برابر آهي. ف فانوسو. فڪر اهو ته هندي ۾ فڪر فڪر ايڪچولي اسان جي سنڌي ٿوري وري الڳ فڪر هڪ ٻيو آهي هڪڙو سول فون فون ڦڪي ڦڪي. سو ان ۾ مفت، فائدو، طوفان، سفر، وفادار. صفا صفا ڪريڪٽ آهي. صفا صوف صوف صوف. صفائي. معاف ٿي سگهي ٿو. صفائي. ها، معاف. معاف، right، ها. معاف به هن ۾ آهي. چلو نيڪسٽ ڪنهن کي ٻيو پهريون؟ ڪهڙو آهي؟ هرشا ڪير؟ هرشا ڪهڙا؟ هرشا. اها نه هرشيتا نه هرشا. اها پهرين هوڏانهن ويٺي هئي نه. هي واپس. ها. اها توهان پنهنجي شير. شير. ها صحيح آهي، صحيح نه، صحيح آهي. 6 ۾ 6 ۾ اهو ايندو، 6 صحيح. ڇهه. ها صحيح آهي. ڇڳو. صحيح آهي. ڇيڙ برابر آهي. ڇڳو. صحيح آهي. ڇڳو به برابر آهي. ڪريڪٽ. ڇوڪري. ڇوڪري. ها. رائٽ. ڇوڪري ڇوڪرو. اسٽاپ. ڇتو. ڇاڪاڻ ته پاڻ کي help. ڇو هڪ منٽ، هڪ منٽ، هڪ منٽ. ڇڪ پئي ٿئي. ڇڪو ڇڪو ڇڪو. ڪاڳر. ڇڪو. اوڪي، پوشاڪ. نٿو ڪري. اکر آهن پوشاڪ، ڇڪ، ڇڄ، مڇر، ڇاپ، ڇتو، شنشر ۽ ٻيا به گهڻيئي. ڪرشما ديدي. ها نه محنت ڪر، جيڪي سنڌي اچي ان کي آئوٽ ڪيو. هل وٺ. ڪهڙي واري؟ پ هڪ ئي آهي نه. اڇا پ. اوڪي. ايترو ايزي. ايزي. ڏاڍو ايزي آهي. پلو، پين، پتنگ ۽ پاڻ، پاڻي. ٻيو ڇا چوان؟ پيار. پائي پئسو. پائي پئسو، پئسو، پئسو. پڪوڙا. پڪوڙا ئي کائي، پڪوڙا ٿي آنٽي پڪوڙا تريا نه. آهي ورڊ ته آهي نه. پيار. ها، پ سان ته ڏاڍا اکر آهن. ايزي ۾ ايزي مليو. ڻ ڻ. نه. ڻ نڪ سان جيڪو آهي. ڀئي توهين سڀئي شانت ٿي ڪيو. ڻ راڻي. زور سان لکڻ زور سان. راڻي. آشا آنٽي راڻي. ڻ تي ڪاڻي صحيح آهي. ڪاڻي راڻي ڪاڻي. ۽ پڻي پڻي. پاڻي. پاڻي. پڙوٽو. چار. ف ڪهڙي؟ هڪ ڊاٽ. هڪ ڊاٽ پهرين ف ٿي وئي نه. اڇا. هڪ ڊاٽ. هڪ ڊاٽ. چار. ڦڻو ڦڻوٽو. ڦڻوٽو ڦڻوٽو ڦڻي ڦهلائي رکيو اٿو. ڦڻوٽو ڦڻي ڦهلائي. فن فن فنڪار فنڪار. نہیں، هڪ. ف جيڪا ننڍي ف ٿيندي آهي. جي جي. اهو ان سان جيڪڏهن هڪ منٽ، هڪ منٽ، ٻڌڻ ڏيو. ننڍي ف سان جي نون گڏبو ته اهو ٿي ويو فن. هن کي فن ئي ڪونهي. هي من کي ڇا چئبو آهي هن کي؟ فن هڪڙو هنر، فنڪار. ۽ ڦڻ ڦڻي ڦ، اهو ڦڻ معنيٰ نانگ پنهنجي ڦڻ ٻاهر ڪڍندو آهي، جيڪا ڄڀ ٻاهر ڪڍندو آهي جانور، جيڪي بلائون ٿينديون آهن، اهو ڦڻ ٿيندو آهي. اسان وٽ جڏهن ف چوندا آهيون، ننڍي ف، تڏهن چپ ملندا ڪانهن، پر جڏهن وڏي ڦ چوندا آهيون ته ٻئي چپ ملندا آهن. ڦ، اهو اچار ۽ اهو آواز ڦ ٿيندو آهي. ڦ سان ڦڻي، ف سان فانوس، فن، ڦ سان ڦهلاءُ. ڦاٿاسين ته ڦٿڪڻ ڪهڙو آهي نه اسان جي سيريز. اسان چوندا آهيون. نه هاڻي ڪهڙو اکر آهي؟ اسان گانو ڳايوسين نه. ٽماٽو. ويري گڊ. مان پهريون اهو ئي لکيل هو. لسٽ ڪٿان خبر پئي؟ ٽماٽو. ٽڪي. ٽڪي، آلو جي ٽڪي. نه نه، ٽڪ ٽاڪ. ٽيڪ. ٽيڪڻ، ٽيڪ ڏيڻ. ڪهڙو ورڊ آهي؟ ها. ٿي ٺوٺ. ٿي ٺوٺ، ويري گڊ. ڪاٺ. ڪاٺ برابر آهي. ٺڪرائڻ. ٺڪرائڻ، اوڪي. ٺرڪڻ. ها، ڇا؟ ٺرڪڻ. ٺرڪڻ، اوڪي، ٺرڪڻ. پاٺ. پاٺ برابر آهي. رتو. ٺاٺ. ٺاٺ ڪيئن؟ ٺاٺ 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 ٺاٺ. ٺاٺ ٺ تي ٺاٺ ٺاٺ باٺ. ٺاٺ باٺ، ها ها. ٺاٺ باٺ، گڏيءَ جا ٺٺ نه. ٺڪري. ٺڪري. مٺو، ٺڪر، ڪٺو، ٺارو، ٺارو يا ٺارڻ. چاچا، چاچي، چالو، چاپلوسي ۽ سنڌي ۾ چرخا، چرخا. سينسر، سينسر اهو لفظ ڪڍي ڇڏيو. چرخا ۽ چمچ، چيلي، چمٽو، چوها ۽. نه چوها از هندي word not Sindhi word. چٽڻي، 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 چاٽ پڪوڙا. بابا سڀني کان سٺو. ٽماٽر. چٽڻ. چيوڙو. چپاٽو، چپا، چماٽ، چمڪ. چانهه پٽو. ڇو جو پهرين کان ئي اڃا وٽ اچي. ڳ ڳ. ڳ، ويري گڊ. ڳ. ڏاڍو ايزي. ڳالهه. ها هڪڙو ٻيو به اٿئي. ڳ ڳ ڳ ڳ ڳائڻ. نه. ڳائڻ ڳالهه ڳائڻ. هڪ ئي ڳولڻ. ڳولڻ. ڳوڙهو. ڳوڙهو. ڳ هڪڙي ٿيندي آهي ٻه ڪانه ٿينديون آهن. گانءِ هي ڳ ڳ ڳ اوڪي. گل. ڳاڙهو، ڳريل، ڳاڙهو، ڄ ڄ. ها ڄ. ڄ. نه نه it's very easy. Easy آهي نه؟ ڄ سان ڏاڍا ورڊ. ڏائو. نه. ها ڏائو ڪي؟ ڄائو جي ڄائو. ڄائو. ڄائو ته برابر آهي. ڄمون ڄمون. ڄٻ ڄٻ ڄٻ. رائيٽ. ڄائو. ڄمون. ڄڃ ڄڃ. لڄ. ڄارو. ڄاري ڄاري. ڄارا. ڄامڙو. ڄارا. ڄارا. She is very confident اسي هيلپ نه ڪندي. گ. يس. غزل. غير. گرم. غلام. گلاب. نو. گلاب. گلام نه. غلام. غلام از غلام صحيح آهي. صحيح آهي نه؟ غلام صحيح آهي نه؟ گلاب صحيح نه. گلاب نه. مگر. نو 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 نو. مغز. نه. مغز ۾ ايندو وچ ۾. مغز ۾ هيئن هيئن واري ايندو. مغز ۾ ايندو يار. م ڦر گ ايندو. اوڪي. مغز صحيح آهي. ايندو نه؟ مغز اوڪي. غضب. غضب ٺيڪ آهي. اسٽارٽ. خ اکر آيو آهي. خ خواهش، کاڌو، خيال. نه نه کاڌو نه کاڌو نه. خيال صحيح آهي. خيال، کمڻ. نه. نه کمڻ به نه. هي کٽ سان کمڻ ٿيندو آهي. کٽ. نه کٽ ته هو نه. خرگوش. خرگوش. نه. خدا. خدا صحيح آهي. خدا. خوراڪ خالي. خوراڪ. کلڻ. هن ۾ خميس ٺيڪ ٿيندو خميس. هڪ منٽ بيٽا ليٽ مي ايڪسپلين ماڻهو سمجهن به. هاڻي هتي اسان جا ٻه خ آهن ننڍي خ ۽ وڏي خ. اسين جڏهن ننڍي خ چئون ٿا ان جو مطلب آهي خ سان کٽ کٽاڻ ۽ جڏهن وڏي خ ٿا چئون تڏهن اها ٿيندي خالي. خط. خط ۽ تو ٻيا اکر ٻه چيا نه ٻيا خراب. خواب. خراب. خراب. خواهش. خواهش. خراب. خچر. کائي خچر چوندا آهيون اسين جڏهن پرونائونس ڪندا آهيون. اخبار. خچ ۽ اخبار ۾ ۽ جڏهن اچار ڪيو ٿا نه ته اها خ اندران ايندي آهي ان جو جيڪو اچار ٿيندو آهي نه ان ۾ هڪ ٻئي قسم جو آواز هوندو آهي. اپر اپر ڪونه ايندو آهي. خ. خچر. نه پر اهو کانگهارو جڏهن لکبو آهي نه تڏهن اهو کي کٽ سان لکبو آهي کانگهارو. اهو خ سان ڪانه ٿيندو آهي اهو کي کٽ سان ٿيندو آهي. مکڻ به کي کٽ سان آهي. خبردار خرچي. خبردار خرچي ته وڏي خ سان ايندا آهن برابر آهي. خيرا. ڪيميا. ڪيميا. خريدڻ. کيميا نه کيميا از ننڍي ننڍي خ کيميا. خريدڻ به. ننڍي ۽ وڏي جو هڪ ڀيرو واپس ٻڌايو. اڇا ننڍي خ هڪ سمپل خ آهي خ کي کچ ۽ وڏي خ جيڪا چوندا آهيون کائي خچر خ خ خراب. خميس. اهو تارون مان آواز ايندو آهي. ها اهو مٿان ۽ اهو پريڪٽس ڪرڻ کپي اها توهان جيڪڏهن ڪوشش ڪنديون ته ڪري سگهو ٿيون. خنس. سي خبر ۽ اخبار ٻئي سيم خ استعمال ڪندا آهيون ان ۾ ساڳي وڏي خ ايندي آهي ننڍي خ نه ايندي آهي. ديدي کاڌو از ننڍي خ. ننڍي خ ۾ منهن سان نڪرندو خ ۽ وڏي خ ۾ گلي سان نڪرندو. سيم هندي ۾ به آهي نه ڪ ۽ اکيون از ننڍي خ. ننڍي خ. اکيون از ننڍي خ. ها because هتي پريشر نٿو پئي ڳالهه چوڻ ۾ مکيون آلسو ننڍي. اکيون مکيون. سکيون. سکيون اوڪي مطلب جيڪو پاڻ ننڍي خ چئون ٿا ان ۾ هتان کان سائونڊ ڪانهي وڏي خ ۾ هتان کان سائونڊ برابر هتان. ديدي مطلب خالي منهن سان سائونڊ اچي ٿو that is ننڍي خ. وڏي خ. خلاص. خلاص وڏي خ. ختم. ختم. خاتمو خاتمو. خاتمو وڏي خ. وڏي خ. خط. خط وڏي وڏي خ. مون کي ج مليو ج. تنهنجي خاطر. نارمل ريگيولر نارمل ج. خبردار. خبردار وڏي خ. خاموش وڏي خ. جادو جڳائي. ننڍي خ. خدا خدا. خدا وڏي خ. خدا خدا. خدا تون وڏي خ. جج جوتي جوتي اينڊ جانجر نه نه جانجر وڏو آ. جڳ ج سان ٿيندو. جڳ جڳ آ. جانور. ها صحيح آ. جتن جتن. جليبي. تون وري گهمي ڏيندا بند ڪٿي ڪيو آهي؟ چئي پئي نه. جليبي. چوڻ ڏيوس. جوتو. جمادار. ڇو پئي ٿي تنهنجو ٽائيم نه آيو ڇا توکي نه مليو چانس؟ جادو. چيو نه جادو اسٽارٽنگ چيو. جوڪر جوڪر. جڏهن جڏهن جيڪڏهن جلوس. چلو ها هڪ منٽ توهان کي باقي باقي لفظ ئي ٻڌائي ٿي جهڳڙا ڏي ستي منهن ۾ کڻو هٿ ۾ جهل پنو. ڪهڙو آهي؟ اهو جيڪو ج سان اکر ٻڌائي. اڇا ج سان. ها لاسٽ آهي نه اهو. اوڪي ج سان جانور، موج، جلوس، مجلس، جلسو. اوڪي ويري گڊ. اوڪي ته هاڻي اسان جو هي اڄ جو پروگرام. اڇا هڪڙو اسان کي ج. شانتي سان هاڻي ٿوري چپو چورو ڪيون ۽ ڳالهه ٻولهه ڪيون ته اسان کي نيڪسٽ اسان جي جيڪا پارٽي ٿيندي اها گهڻي تاريخ ٿيندي؟